بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر خیریت نال ہو؟ میں بھی ٹھیک ٹھاک ہاں جناب۔ باہر نکلی آیا، گڈی چ بہن آیا۔ اج دیہاڑا ہے جناب تھرسڈے، تے تاریخ ہوئی گئی اج 3، 3rd آف تاریخ ہے۔ اج گیا ہوں گڈی نی MOT نی اپوائنٹمنٹ ہے، اج گیا گڈی نی MOT کرانے واسطے۔ ماشاءاللہ، کل دوائی دوائی تے کھلائی ہوئی سی۔ ٹھیک ہے سارا کچھ ماشاءاللہ۔ جلنے آں جی ہن MOT سٹیشن، اتھے تساں کی کچھ دسنے آں۔ جے کوئی اتفاق ہویا تاں جس طرح بھی ہویا، اچھا جلا بریڈ بری سٹاک پورٹ۔ ہاں جی، پہنچی آئے جناب MOT سٹیشن نے کول، بریڈ بری پارک۔ تے ہن جلنے آں MOT آلیاں کول، تکنے آں او کیا بانے۔ ویور دعا کرے گڈی ماڑی پاس ہوئی جائے، اے سر دردی تے لئی جانا۔ اے ساڑا MOT سٹیشن ہے جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، ویور پہنچی ہیں اندر۔ اجے 7-8 منٹ رہنے۔ اندر گڈی نی چابی دینی۔ پھر آپ کو کہیں دساں۔ MOT سٹیشن ہے سارا جناب۔ ہاں جی ویور، ایک گڈی تاں ہوئی گئی پاس ماڑے نال، جیڑی دوئی سی، او جنا کنی گیا، پاس ہوئی گئی تے ماڑی سٹل لگی ہوئی ہے۔ جنا واپس نہیں آیا، چیک چک کری تے گیا لگا اندر گڈی دا۔ ماشاءاللہ اتنی زیادہ چیک بھی کوئی نہیں کیتی اس، پتہ نہیں کیوں۔ اے ساڑا MOT سینٹر ہے جناب، اتھا ٹیکسی دی MOT ہونی۔ ہاں جی ویور، مڑی تاں آئی گیا، کیونکہ MOT نے وچ کڈیا سی اس دو انڈیکیٹر بلب، اور نویں بوائے تک ہی نہیں آیا۔ ہن اے چیک کرسی تاں گڈی ماڑی پاس ہے، الحمدللہ، شکر الحمدللہ۔ اج ماڑی گڈی نی MOT پاس ہوئی گئی۔ MOT واسطے اے چیزاں چاہیدیاں ہونیاں نے۔ کیا کیا چیک کرنا ہے۔ انہاں گڈیاں نی MOT اتھا ہونی تے پرائس نال لکھیا ہویا ہے۔ ٹائر لمٹ۔ اے تکو جی، ہر چیز پاس ہوئی گئی ماڑی گڈی نی، صرف اے دا۔ فرنٹ لائٹ انڈیکیٹر بلب جیڑا نا، اے نویں چینج کرانے پے۔ 3 پاؤنڈ تے 18 پینیاں نے، ترے دو بلب کڈی تے نویں جیڑے پائے۔ گیا اندر نویں MOT آنے واسطے۔ فیل وی ہوئی کھڑی سی، ہن پاس آلی ہوسی۔ MOT سرٹیفکیٹ دیسی، پھر جلنے آں گھر۔ اے تاں جی سرٹیفکیٹ ملی گیا، شکر الحمدللہ گڈی پاس ہوئی گئی۔ چلو ہن 6 مہینے آرام رہسی، 6 مہینے گزرنے اتھے پتہ تو کونی لگنا، پھر MOT آ جانی۔ بہرحال فی الحال پاس ہوئی گئی ماڑی گڈی، الحمدللہ، الحمدللہ۔ ہن جلنے آں جی گھر، کوئی ناشتہ نوشتہ کریے، پھر اگلی گل تکنے آں کیا ہونی۔ ہاں جی ویور، گھر پہنچی آں الحمدللہ۔ تے موٹی ہوئی گئی، ہن اے پلیٹاں نویاں فرائی کرنیاں، کیونکہ انہاں نے کوئی تھوڑے دیہاڑے رہی گئے۔ ہن ٹیکسی رہی گئی، ٹیکسی نی پلیٹ۔ گھر پہنچے آں جی، دھپ چڑھی ہوئی صحیح، اج مزے مزے نی۔ ٹمپریچر 15 پر ہے۔ تھرسڈے بھی سمجھو کہ آ لگا، نیئرلی 1 او کلاک ہوئی گیا۔ چلو۔ اور ٹھیک ٹھاک سی سارے، خیر خیریت سی۔ گڈی وی پرانی رکھی؟ ہاں، پرانی۔ ہاں، ٹھیک ہے وہ گڈی۔ کتنے اک مہینے رہی ہے وہ؟ 2.5، 3 مہینے رہی؟ 3 مہینے، ہاں۔ 3 مہینے۔ اب مشکا جلا اساں آئے ہاں، انہاں دیہاڑے جتھاں، انہاں دیہاڑے جے گئے سے نا، اک دو دیہاڑے پہلے گئے۔ کیونکہ میں اتھے ہی نہ کیتا کیا گڈی چ جانے آں۔ نہیں، میں لے جانا ہے نا، اولا دو ترے دیہاڑے جڑے ہے نا، او گھروں نہیں نکلنا ہونا، او گڈی ٹھیک کرانی، آیا اس کی او مڑی تے سٹارٹ کرنا۔ لانا، اس کی گڈی ٹھیک کرانی، آیا اس نے بعد بیٹری شیٹری نا مسئلہ ہونا۔ ہاں، بیٹری اس نی، یو پی ایس نی بیٹری، اچھا، اے ساریاں سیٹ شیٹ کری نا۔ چلو۔ پھر جڑا ہے، مطلب ہے، ہاں۔ اساں وی ہن جائی تے لاساں نا جی۔ ہاں۔ ساڑی بیٹری نال لیڈاں شیڈاں تے لائی آیا ساں۔ ہاں۔ نہ، اے میں جڑی گھننا ہونا ہے نا، جی، جی۔ ایک سال جڑا ہے نا، جسلے میں جانا ہے نا، اس لے کارے نی وی چلی جانی، ہاں۔ گھرے نی وی چلی جانی۔ ٹھیک۔ لیکن جس لے 2 سال گزرنے، پھر نویں خریدنی پینی۔ ہاں، پھر وہ زیادہ پھر یہ ہونا کہ بنیاد زیادہ جے کوئی چنگا ہوئے نا، جی۔ تو وہ تریا حصہ یا ادھ جڑا ہے نا، جی، جی۔ اس بیٹری نے دئی ہونا۔ آہو۔ تے بعض جڑے نا، وہ ایویں حصہ دے 2-4 ہزار دئی تے جان چھڑائی۔ جان چھڑائی ہونے۔ آنے چلو جی، نویں گھنو۔ گھنی جانے، ہاں۔ بیٹری گھنی جانے۔ یہ ٹھیک آ گیا جی۔ ہاں۔ چلو۔ تے ہن پھر کدوں تک تیاری ہے؟ ہن کوئی پتہ۔ دوسرے، تیسرے مہینے ڈیڑھ بعد جاؤ۔ ہالا، ہالا۔ سوچا جلدی، جلدی ہو جاسی۔ آہو۔ روزے تو پہلے پہلے۔ آہو۔ ٹھیک ہے۔ تے جنوں میں لگیا نا، اس ویلے پڑھا جیہڑا واسطے گرمی شرمی تھئی سی۔ گرمی سی، ہاں۔ لیکن بعد وچ بارشاں، ہر دوئے تریے دن بارش، ہر دوئے تریے دن نہ، اینڈ تے آنی تے ہوئی نا گرمی۔ ہیں؟ اینڈ تے ہفتہ گرمی ہوئی نا۔ ہاں، اینڈ تے۔ ہاں، جسلے میں آیا اس ویلے۔ ہاں، اینڈ تے۔ ماڑے حالانکہ وہ گیس نا جڑا نا، میں ادھر 3 مہینے رہیا نا، خرچ کوئی نہ ہویا۔ جی، جی۔ اے سن جی ساڑے حاجی خالق ہور، ماڑے گوانڈی ہے اتھے بالکل۔ ابے ہوراں کی ملاقات کرنے تے آئے سن، ابے ہوراں نال تے ہن جلے واپس۔ ہاں جی ویور، میں ڈاکٹر نے اتھے نکی ماڑی اپوائنٹمنٹ سی کوئی بلڈ ٹیسٹ۔ اے ساڑی سرجری ہے۔ نارتھ گیٹ روڈ پر ملک کول اگر ہے۔ ہاں جی ویور، ڈاکٹر کولوں مڑی تے آیا تاں ہن اس کی جولیا، اس نی، اج تہاڑی کیا آ؟ پیرنٹس ایوننگ۔ پیرنٹس ایوننگ ہے سکول وچ۔ ہن جلیا جی اسے سکول۔ ہاں جی ویور، اے ہے احسن ساڑے نا سکول۔ باہروں میں سے روز دسنا ہے، اج اس پاسوں دسنا ہے۔ اے پوری بلڈنگ سکول ہے نی ہے۔ اساں کی پھری تے ادھر اپر جانا پیسی۔ صحیح بوٹا لگا، چھتری والا لگا تھا۔ اے بن گراؤنڈ ہے، کھیلاں شیلاں ادھر ہونیاں نے۔ لیجر سینٹر بھی اتھا پر ہے۔ اے پہلے سکولاں نا ہونا سی، ہن پرائیویٹ ہوئی گیا۔ اساں اتھا اچھنے ہونے بیڈمنٹن کھیلنے واسطے۔ سکول آلی ریسپشن ہے جی۔ اتھوں تو بنائی ہے۔ ہاں جی، میرا اپوائنٹمنٹ ہوئی گیا، ہن اساں نکلنے پے آں کیونکہ ہن اتھا زیادہ کافی رش سی۔ تے کوئی ادھیاں اپوائنٹمنٹاں پر گئے آں تے ادھیاں رہی گئیاں سی، پر اساں نکلی آں باہر۔ سکول کافی بڑا ہے اندروں، سو دسی نہ سکنا کیونکہ اتھے الاؤ نہیں ہے اندروں فلم بنانا یا دسنا۔ او جہاز بھی جانا پیا سارا۔ اے پٹھا جانا پیا، پتہ نہیں کیاں ادھر چڑھ پے، اتنے تو کتنی اچھی جگہ ہے۔ کیونکہ تھیا ہی انہاں دناں چاہنا تھا۔ میں پاکستان گیا تھا، میں پاکستان سے جوڑی آندی سی رکھے۔ اس ہے نہیں؟ اس ہے نہیں۔ وہ سوئے بچے رکھے۔ میں تو اپنے کونے پر باہر سی نا۔ ہاں، ہاں، وہ کنارے وہ گیٹ والے پاسے۔ پاکستان۔ پاکستان۔ ہاں۔ تو اتھا رکھے ہوئے جناب، وہ بچے شچے نکے نکے دیتے نے۔ وہ بچے مری گئے، آپ مری گئے۔ اوہو۔ یہ بڑے نازک، نازک، نازک جے۔ اصل انہیں کی مٹی چاہیے ہونی۔ تے جیڑے اساں او مٹی سے کھڈے سے، سیمنٹاں نے کھڈے، انہاں وچ مٹی تھوڑی سٹی ہوئی۔ اور پھر او پتہ نہیں کیا کیا لائی۔ تے اتھوں نکلیا میں، میں آخیا چلو، او مڑا دوست آ، او کرنا سا پیا، آنا کری کہ اتھوں کوئی لبھی جاسی جا۔ اتھوں میں آنا کری آندی مانچسٹر لائی دی، اس کی فون کیتا، کس طرح سٹارٹ کراں۔ تے او میں کنی ہے، اسا کرنے کرنے میں شامی 5 بجے جانا ہونا سا۔ کرسمس نے دیہاڑے سے میں مانچسٹر اولا بہت بزی ہونا سا، اوپر نا۔ اولا تھوڑے سے ڈرائیور۔ میں مانچسٹر تو جاب چاہی، میٹر آن کیتا، ایک جنا سی، جنا نہیں سی، جنا کھڈا سا۔ جنا سے اساں کے مہمان اچھے تو جی۔ پرلے بڑے کچھ بیٹھے ہیں۔ بات صحیح ہے۔ حال ہے۔ تے تساں اگے نکلے ہو نا۔ بالکل۔ تے میں پچھے نکلے ہاں۔ تے پوش والا جی ایس ایف کار والی نہیں تے۔ ہاں۔ اتھے پوش سی مطلب نویں گورے نہیں جڑا نہ تے ریورس کرنے ماری۔ کرنے، ریورس کرنے ماری۔ لیکن یہ ہے کہ میں پھر بریک شریک پیر چاہیے۔ لیکن لگا تھوڑا دھکا تھیا ہے، پر کونی، پر اس نا بمپر کریک ہوئی گیا۔ ہاں۔ تے ماڑی کونی وہ اپنے ہلے اس کی اور ایوی دی سی۔ ہاں، تو اس بایا نا تو پھر۔ پھر ایمبولینس آ گئی۔ Opening the museum was separately, yeah. And next door to my, it was an empty house at that time anyway, where my brother lives now. Next door to it was a dog in it, in the garden, or was at the back, and my cousin was here from Bradford, yeah. Used to, you know, like, you lot go to Blackburn, you know, Blackburn and back. We used to go to Bradford and back, and back in the days. پتہ نہیں کہ دیو نہ جانو۔ تساں کول جد تک فٹ بال نہیں لگا۔ لگا سی نظام۔ پتہ ہی رولا کیا ہے؟ It's fine, leave it, move, leave it, leave it. انٹرنیٹ جڑا ہے نا، بہت سلو ہے، سارے نے لگے ہوئے وائی فائی نال۔ ماڑی گڈی چیک کیتی ہے؟ کس نہیں؟ کس نال نمبر پلیٹ پائی چیک کرے نا۔ Dude, you literally just open Safari. So, turn it off. Turn your Wi-Fi off there. KN12 OBJ۔ ہاں، آپ بھیج دے، اتھے تے کوئی ٹینشن ہی کوئی نہیں ہے۔ نہیں پتہ ہی لگا کہ کیمرے کوئی سی آن کیتا ہوا۔ ایک بار پھر۔ مس کری اڑیا۔ مس کری اڑیا۔ فٹ بال جناب، ساری ٹیماں گول کری اڑیا۔ ساری ٹیم یونائیٹڈ۔ ماڑی تے نہیں، ویسے انہاں سارے نہیں ہے، یونائیٹڈ کی پسند کرنے۔ یونائیٹڈ ایک گول کری سکیا۔ او زیادہ نہ خوش ہو، پولینڈ۔ 4-1۔ ماری جاسی آ۔ ون تساں کرائی اڑیا اپنا، ہن فور دوئے پتہ ہے۔ دوئی کیڑی ٹیم ہے؟ پورچوگل والی ٹیم ہے۔ او دسیا کون نے پھر دورہ؟ تک اے دورہ دسنے نہیں پے، تک کس طرح دو۔ نونو۔ نونو۔ عادل رشید۔ عادل رشید۔ بس مار بڑا سپورٹ رپورٹ والا سی۔ میں سب لا لگا تھا۔ میں چھوڑو۔ ایک گول اور ہو گیا۔ دو ہوئی گئے جی یونائیٹڈ نے۔ یونائیٹڈ جتنی پی جی مبارکاں۔ راجہ ویسے بھی سٹی نے فین ہے، اتھا جائی سیکیورٹی کرنے۔ Watch out, they break that. Saifi? Red card. That was high. Portugal's team won. Yeah. Who scored? You can play better than Bruno. Yeah, I know, Callum. Go on, Højlund got a goal. Best player ever. First one ever. Shit. I've got a book at home, innit? He used to be alright. Højlund used to be alright. I've got a book and stuff on the future. Is that Obama? ایہہ سارے پرانے تے کھیلنے چنگے پلیئر سی۔ You know Onana is Obama's brother? Yeah. Some of the other great names that they had in the past, you think of the side. فٹبال آنا جی، 3-2 ہوئی گیا سکور۔ Money right now at Porto. They're having to be creative with their signings, and Samu is a great example of that. Brought in from Atletico. Scored eight goals in La Liga last season with Alaves. He's got two against Manchester United tonight. I'm sorry. کوئی گل نہیں، اجے بڑا لمبا ٹائم ہے۔ آیا ہوسی کچھ۔ کیا ہوسی ہن؟ It's not over until the fat lady sings, yeah? کیا تکا ہن؟ مس کری اڑے نے۔ فرسٹ میں نہ مار گیا، دو ہی سکے جان دیتے سارے۔ Oh, you're back in the Euro 2 3 minutes. That's gone out. Not like that, Steve, isn't there? اگے لگا جانا تے ایک فٹ پچھے کھسا رہیا وا۔ چھٹی کری گیا سی، کھل گئی۔ جسلے او نہیں، او باوی مشین کو ٹلیا نا بن کسی جو۔ یہ کچھ تکڑے ہوئے تے دکھی مشین سے۔ پتہ نہیں لگا۔ کھولی نہ تے وہ آ گیا، کسی نے کسی کو۔ اپر پانی گیا تاں وہ چھڑی گیا وچ، چھکیا نہیں گیا۔ اپر پانی گیا نا، کوئی نہ۔ کھولی نہ مار پچھوں۔ تے گل آئی۔ This one is for you. Was that Vitinha? او اونٹھ ہے جے چھکیا نا، مکی تے ڈونگا ہے۔ وہ بولا، بولا اٹھائی۔ Yeah, he's definitely watching it. یہ جان پرانا بات تو برانڈی بڑی لگی نا، دو بوجھے پر۔ Oh, what the fuck is he doing? او راجے، راجے۔ اچھا، تھوڑے تھوڑے ڈی جے۔ او ٹیم جی اگے ہوئی گئی۔ اس بڑا رولا گالی کڈنے گیا۔ اللہ حافظ۔ ایک پارٹی گئی لگی جی، ہن دوئی پارٹی جانی پی۔ اج پٹھے پاسے جہاز جانا پیا جی، سمجھ نہیں کوئی لگنی، پتہ نہیں کیاں مڑی آیا ایئرپورٹ والے پاسوں، پٹھے پاسے گیا۔ اللہ حافظ۔ پچھلے ترے چار میچ اساں سٹل اوہے سکور ہے جی، سارے میچ 3-2۔ یونائیٹڈ نے But even with 10, I think the game's that wide open. They will create another chance. انہاں پہلے غلطی کیتی نا۔ او جیڑا انجرڈ ہوئی گیا، جیڑا کیا ناں ہے اس نا یارا، راشفورڈ۔ جیڑا 2-0، او تھری کر کے بعد ہی کرنا نا۔ ہاں۔ انہیں شروع سے کہا کہ لیفٹ ونگ ہے، پر لگا ہے جے دوئی ونگ کرنے تو بھی ایسے ٹائم اٹھ کر نہیں پیا، جتی گئے، جتی گئے، او پہ انہاں ترے ماری اڑے۔ ایسا۔ ٹیڑھی ریڑھی ہوئی گئی نا۔ پتہ موبائل کیا کرنا پیا تھا کیا؟ تو تکیا ہے پٹھا۔ بلے، 3-3 ہوئی گئے جی۔ 3-3 گول ہوئی گئے۔ آخری 5 منٹ چلنے پے، ایکسٹرا جیڑے لبھے نے، 3-3 ہوئی گئے۔ میں بایا نہیں سی، میں سی 3-3 کرساں ہی کرساں۔ But at least they're not losing. At least they're not losing. اے گول ہویا جی۔ آئے۔ گڈ گول۔ چیک کرنے پہ کرتا فاؤل ہے۔ گول ہے۔ نہ، گول ہوئی گیا، ہوئی گیا۔ چیک کرنے پہ۔ دئی اڑیا نے۔ گول نکالی، گول۔ نہ، 3-3 نہیں ہوئی گئے۔ نوٹیفکیشن پہلے آئی گیا سی۔ مارو میں گھنٹہ پہلے۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، اللہ۔ السلام علیکم۔ دیکھو کی کرسی پھر چاہیے اساں جیڑا ہے نا، اس کی پیک کرساں۔ اللہ سوہنے نے حوالے۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ضرور انشاءاللہ۔ اے سن جی ساڑے راجہ صاحب۔ تے جے دتے نا بھرا تے، سوری، بھانجا تے اس نا ناں ہے ثاقب، راجہ ثاقب۔ Yeah, that's not what we're talking about. That's, no, then. It's more than This next one, huh? Look, it's literally borderline. آئے، امی کنا مارے، امی کنا مارے۔